فاہمۃ غیر مفہمہ۔ صلوات۔ بالکل اختصاراً اور اجمالاً، مہربانی، مہربانی۔ تھوڑی جئی نوکری تہاݙی نذر کرݨا چاہنداں۔ علماء ذاکرین الحمدللہ حسب روایت ٻہوں ساری تعداد وچ موجود ہن۔ 1600 میل طول اور 600 میل عرض تے مشتمل سرزمین عرب، علاقۂ حجاز، وادی یثرب، شہر مدینہ، محلۂ بنو ہاشم، بیت الشرف علی، حویلی خاتون بہشت عنبر سرشت اچ 5 ہجری، 5 جمادی الاول، پنجاں دی محافظہ نور دی دنیا کوں چھوڑ کے ظہور دی دنیا کوں زینت آ بخشی ہے۔ تھک چکے ہو تاں میں پہلے معذرت دے پروگرام وچ ہاں۔ 5 ہجری، اچھا سائیں، مہربانی۔ 5 جمادی الاول، پنج تن دی محافظہ عالم نور کوں چھوڑ کے عالم ظہور اچ قدوم میمنت لزوم رنجہ فرمائے۔ جئیں شہزادی دا میں ظہور پر نور موفور السرور شروع کیتے، اے میݙی طرفوں اچے لفظ ہوسن، اس بی بی the اتنا شان ہے جو کائنات دے وݙے توں وݙے لفظاں دا قد ہی چھوٹا ہے بی بی the بارگاہ۔ سبحان، سبحان اللہ۔ کیڑھی شہزادی دی آمد پڑھدا کھڑاں؟ عالمۃ غیر معلمہ۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چونکہ مجلس حسین ہے، اتھاں حسین دے متعلقات ہی زیب بیان ہوندن۔ عالمۃ غیر معلمہ۔ پتہ وے اس دا معنی کیا ہے؟ جیڑھی کہیں کول پڑھݨ، لکھݨ، سمجھݨ نہ ڳئی ہووے تے ہر علم دی مالک ہووے۔ عالمۃ غیر معلمہ، کہ جیڑھی نہ کہیں معلم کول پڑھی ہووے، نہ کہیں معلمہ کول پڑھی ہووے۔ یعنی جیڑھی شہزادی تحصیل علوم واسطے نہ کہیں مرد دی محتاج تھئی ہووے، نہ کہیں عورت دی محتاج تھئی ہووے، علم اس دی فطرت اچ خدا شامل کر ݙتے۔ شریکۃ الحسین، حسین دی بھائیوال۔ شریکۃ الحسین دا معنی ہے، ٻولو، حسین دی بھائیوال۔ گرمی ݙاڈھی ہے، تھکے ٻیٹھے ہیوے۔ میں 12 صفر دے احترام اچ کہیں پاسے نہ ویندا۔ بھاویں جو ہر سال پڑھاں نہیں، رہندا اتھائیں بکھر ہاں۔ جو اے بڑی کرامات اور معجزات والی مجلس ہے۔ اے تساں سارے جیڑھے لوگ آندے ہیوے، اے آل محمد دے در تے سائل بݨ کے آندے۔ اور تساں پورا سال اس مجلس دے برکات محسوس کریندے ہو۔ ایویں ہے نا سائیں؟ جݙاں اکثر لوگاں کوں عزاداری دا پتہ ہی نہ ہی، اس مجلس دا چراغ اس لئی جل رہیا۔ شریکۃ الحسین۔ کیا معنی ہے شریکۃ الحسین دا؟ ٻولو۔ بھائیوال حسین، سہیم حسین، شریک حسین۔ توجہ رکھائے۔ اے پہلے ݙیہدے ہیں جیندی بھائیوال ہے، او کون ہے؟ وت پتہ لڳسی سئیݨ دے شریکۃ الحسین ہووݨ۔ بالاتفاق آدم توں خاتم تک 1.25 لکھ نبیاں تے 313 رسولاں دی کربلا یوم عاشور جئیں ہستی محنت بچائی ہے، او حسین ہے۔ زیارت عاشور جیندا سب توں وݙا ثبوت ہے کہ آدم کے وارث حسین ہمارا سلام، نوح کے وارث حسین ہمارا سلام۔ توجہ ہے؟ آدم تا خاتم تمام حجج الہیہ دی محنت دی حفاظت کرݨ والا حسین، بنائے لا الہ حسین، قیامت تک دین مبین دے حلال کوں حلال، حرام کوں حرام محفوظ کراوݨ والا حسین۔ اس حسین دی بھائیوال ہے۔ اور تساں یقیناً ڄاݨدے ہیوے، اڄ تو موبائل دی ایجاد نے پوری دنیا کوں امام بارگاہ بݨا ݙتا ہے۔ ایویں ہے یا نہیں؟ ہر ویلے حسین حسین پئی تھیندی ہے۔ بھلا ہووے کپر دا جئیں اے ایجاد کیتی۔ شریکۃ الحسین، عالمۃ غیر معلمہ، فاہمۃ غیر مفہمہ۔ ہک ہوندا ہے ٹائم پورا کرنا، ہک ہوندا ہے متانت، شستگی اور سنجیدگی دے نال کوئی شے سامعین تک منتقل کرنا۔ فاہمۃ غیر مفہمہ۔ پتہ وے نگاہ قدرت اچ اس بی بی the کیا نام نامی ہے؟ زین اب، زین اب، اصل عربی لفظ ایویں ہے۔ اے ݙو لفظاں دا مرکب اور مجموعہ ہے میری سائن دا۔ زین اب، زین دا معنی زینت، عزت، فخر، تفاخر، شرف، طرۂ امتیاز۔ سبحان اللہ۔ اب عربی اچ سݙیندن باپ نوں۔ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ۔ واللہ باللہ ثم تاللہ۔ ݙو ہی تاں قسمن، یا شرعی یا ساݙے عقیدے دی قسم، ݙوہیں چائی کھڑا۔ اس بی بی نور دی دنیا کوں چھوڑ کے ظہور دی دنیا کوں زینت بخشی ہے۔ اللہ دے خزانے چوں اللہ دی طرفوں محفوظ تے مقرر کیتا ہویا نام جبریل چا کے دہلیز مخدوم عالم تے آئے، بی بی، اللہ پیا آہدے، اس شہزادی دا نام تساں نہ رکھائے، میں رکھ چھوڑے، زینب علی جیسے باپ کی زینت۔ سارے رلائے نام علی اچ۔ کوئی سمجھ آئی؟ سیرت والاں نے ایویں لکھے، سوانح نگاراں نے ایویں لکھے کہ اس مخدرہ دا نام نامی اللہ مقرر کیتا۔ زینب علی جیسے باپ کی زینت۔ سائیں، صابر صاحب۔ ہݨ میں تہاݙے کولوں پچھݨا چاہنداں، کیونکہ میں میزبان بھی ہاں، تساں مہمان ہیوے سارے، چاہے ٻاہر دے ہیوے یا مقامی ہیوے، کہ جیڑھی سیݨ اللہ دی نگاہ اچ زینب اے، او بشر دی نگاہ اچ کیا ہوسی؟ جیڑھی اللہ کوں سیݨ علی جیسے پیو دی زینت ݙسدی ہے۔ اور میں بیان سمیٹ گھناں، وقت نہیں ہے اتنا۔ صبح ازل توں شام ابد تک، کفایت سائیں، ݙو ہی عفت اور عصمت دی مملکت دیاں ملکن، جنہاں دی تعظیم وچ ݙو حجتاں اٹھیندیاں رہیاں۔ بابا توجہ نہیں کریندے پئے تساں۔ وݙی سیݨ دی تعظیم وچ، اے تاں اہل سنت بھی لکھ، شیعہ تو شیعہ، اہل سنت بھی لکھ، خود رسول اٹھیندے رہے۔ اور اے بھی نہیں جو ہک دفعہ اٹھے ہوون، ہک ݙینہہ اچ بتول 10 دفعہ جو بابا دے سامݨے آئے نا، خدا گواہ ہے رسول مسند چھوڑ ݙتی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بھرپور تہاݙی توجہ ݙیکھ کے میں تہاکوں دعا کر رہے ہیں۔ تے ݙوجھی اے سیݨ اے جیکوں اللہ آکھے علی جیہے پیو دی زینت۔ پتہ وے انہاں واسطے کون اٹھیندے ہن؟ تاریخ آہدی ہے، ہک ݙینہہ حسین اپݨے ویڑھے اچ قرآن دی تلاوت ٻیٹھے فرمیندن۔ دوران تلاوت حسین بھیݨ دی خوشبو محسوس کیتی۔ ساݙا علم تھوڑا، ساݙے لفظ کمزور، ہمیشہ شرمندگی کھا ڳئی کہ ساݙے کولوں حق ادا نہ ہویا ایں ذکر دا۔ بھیݨ دی خوشبو محسوس فرمائی ہے حسین۔ تاریخ آہدی ہے، فوراً بھیݨ دے احترام وچ حسین تلاوت روک ݙتی۔ ہو ہو ہو۔ قرآن دی تلاوت روک ݙتی ہے حسین۔ قرآن دی تلاوت توں کوئی بڑی عبادت ہو سکدی ہے بھئی؟ تے تلاوت کر امام رہن۔ گویا قرآن صامت دی تلاوت اچ قرآن ناطق مصروف ہے۔ حسین نے تلاوت روک ݙتی۔ توجہ رکھاہے۔ مظلوم حسین دا چہلم سݨن والے۔ لوگ مثالاں ݙیندن، فلاں ہستی دی ایݙی عزت ہے جو فلاں کم روک ݙتا ڳئے اوندے احترام وچ، فلاں بندہ ٹردا ہویا کھڑ ڳئے اوکوں آندا ݙیکھ کے۔ ازل توں ابد تک کائنات وچ واحد شہزادی ہے جیندے احترام وچ تلاوت رک ڳئی۔ شاباش، شاباش، شاباش۔ میں ڳالھ وت سمجھینداں جو سارے سمجھن۔ کائنات اچ پہلی اور آخری شہزادی ہے جیندے احترام اچ تلاوت رک ڳئی ہے۔ تے تلاوت ہی تیݙی میݙی نہیں، وقت دے امام دی تلاوت۔ اچھا، ڳالھ ایہو کجھ ہوندی نہ، صرف امام نے تلاوت نہیں روکی۔ اڳوں روایت دے لفظ کیا ہن؟ قام لتعظیمها او لإجلالها، ݙو لفظ ملدے روایت، تعظیم دا اور اجلال دا۔ ویسے تعظیم، اجلال ݙوہیں عربی دے لفظ ہن کہ بھیݨ دی تعظیم وچ حسین مٹی چھوڑ کے کھڑے۔ ہݨ میݙے کول وقت نہیں اتنی شرح بسط دا جو میں اس روایت تے مزید بحث کراں۔ او میں صدقے تھیواں، میں تاں اس توں اڳلا مرحلہ ہی ݙٹھا ہے سئیݨ دی تعظیم دا، کہ حسین صرف بھیݨ واسطے زندگی اچ نہیں اٹھیندا رہیا، بلکہ تاریخ آہدی ہے جݙاں 11 محرم دے پچھلے پہر، سبحان اللہ، سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو۔ جی بابا، سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو۔ صرف حسین ظاہری حیات طیبہ چ نہیں اٹھیندے رہے، بلکہ بعد از شہادت 11 محرم جیڑھلے مقتل اچوں آہ گزاریاں ہنے نا، او میں صدقے تھیواں۔ بس سݨدے رہو غور نال۔ تہاݙا اس ٹائم تک اس محبت نال ٻہݨا ہی تہاݙا ثبوت محبت ہے۔ تاریخ پڑھو، جغرافیہ چا کے ݙیکھو، اے مقتل دے ٻاہروں وی کوفے نے سکدے ہن، اے سڄے کھٻے پاسوں وی گزار سکدے ہن۔ تاریخ آہدی ہے، اے ظالم ڄاݨ ٻجھ کے سیݨی کوں تکلیف ݙیوݨ واسطے۔ بھئی، ماء پتر دی لاش گرم ریت تے ݙیکھسی، بھیݨ بھرا دی لاش گرم ریت تے ݙیکھسی۔ ازواج مطہرات اپݨے وارثاں دیاں لاشاں گرم ریت تے ݙیکھسن۔ دعا کرائے، میں پڑھ گھناں سہی اے جملہ۔ تاریخ آہدی ہے جیڑھلے ہک ہک ویݨ دی اجازت ملی ہے نا، تے کوئی ایݙیاں مونجھیاں تھی چکیاں ہن جو کجھ بیبیاں ٹردے اٹھاں توں لہہ پئین، کجھ کھڑاں توں لتھین، کجھ ٻیٹھاں توں لتھین۔ ساݙی کچھی دی ذاکری دا اے مزاج تاں نہیں، تے میں وی کوشش کرینداں اسلاف دی روایت کوں قائم رکھݨ دی، لیکن چونکہ ہر ویلے تاریخ نال واسطہ رہندے، کݙاہیں کݙاہیں کجھ لفظ آئی ویندن ڄبھ تے۔ ایݙیاں اوکھیاں لتھیاں نا، کیوں جو سݨی کھڑیاں ہن، ہک ہک ویݨ دی اجازت ہے۔ اس واسطے اٻالھیاں لتھیاں، متاں دیر ہو ونڄے تے رو نہ سکوں۔ تاریخ آہدی ہے، اکثر بیبیاں اسے لہݨ دے دوران زخمی تھی ڳئیاں۔ کہیں دے ہتھ زخمی، کہیں دیاں ارکاں زخمی، کہیں دے زانو زخمی، کہیں دا متھا زخمی۔ صدقے تھیواں۔ ہر لہوݨ والی شہزادی اپݨے اپݨے شہید دی لاش تے پہنچدی ڳئی ہے۔ او میں صدقے تھیواں۔ سائیں، دعوت غم پیا ݙینداں سائیں۔ تاریخ آہدی ہے، ہر مستور لہندی رہی ہے۔ تے جیڑھلے 72 دی ماتم دار حسین جیہے امام دی بھائیوال بھیݨ لتھی ہے نا، تے سئیݨ دا پہلا قدم عصمت مقتل دی زمین نال مس تھئے۔ حسین دی زخمی تے بے سر لاش پاسا بدلئے۔ تے اتھاں ݙٹھا جتھاں فرات دے کنارے تے بغیر بازواں دے عباس دی مسند لڳی ہوئی ہئی۔ ہکل آئی ہے، عباس اڄاں ستا پئیں، ذرا ݙیکھ کوݨ لتھی کھڑی ہے۔ وت اتھاں ݙٹھے حسین جتھاں اکبر آرام فرما ہن، اکبر ݙیکھ ہاں کوݨ آئی کھڑی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پتہ وے اس ویلے حسین زخمی کتنے ہن؟ سائیں سید علی شاہ مرحوم، ول سید شاہ نواز شاہ بہشتی کاظمی سید، اے چھینہ انہاں دی مزار ہے۔ سوریاں آلے ذاکری دے بانی سمجھے ویندے۔ انہاں توں پہلے ہر مجلس پڑھݨ آلا بندہ ہکلا پڑھدا ہئی، چاہے او نثر اچ پڑھے ہا، چاہے او نظم اچ پڑھے ہا۔ سوریاں آلی ذاکری دا منڈھ سائیں سید علی شاہ ٻدھے پس۔ انہاں ہک ݙوہڑا لکھئے۔ میݙے معلومات مطابق سائیں سید علی توں سوہݨا ݙوہڑا کہیں نہیں لکھا۔ بعد آلے لوگ انہاں دے قریب ہن، انہاں دے ݙوہڑے دا انداز اڄ تک رثائی اور عزائی ادب وچ منفرد ہے۔ انہاں حسین دے زخماں دی تعداد ݙسی ہے۔ بھئی جیڑھلے بھیݨ آئی ہے بھرا دی لاش تے، تاں حسین دے بطن اطہر تے زخم کتنے لڳے ہوئے۔ انہاں لکھیا کہ مہاری امام شام وچ وطن تے ولے تے روزانہ آندے ہن لوگ مکاݨ ݙیوݨ۔ اتھاں انہاں ݙوہڑا لکھیا ہے، آ پچھیا لوگاں علی عابد تھوں، ہن زخم حسین کوں کتی۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آ پچھیا لوگاں علی عابد تھوں، ہن زخم حسین کوں کتی۔ رو فرمایا علی عابد نے، ہن حرف قرآن دے جتی۔ رت ودھ ونڄے سا، رو کے آکھیا، ونڄو قرآن دے حرف ڳݨو، جتنے قرآن دے حرف ہن۔ سبحان اللہ۔ او جتنے زخم ہن میݙے بابے دے بدن اطہر تے۔ شاید دوران مجلس تے سمجھ نہ آوے، مگر میں ݙسیندا ہاں چا جو قرآن دے حرف کتنے ہن۔ قرآن دیاں سورتاں 114۔ قرآن دے آیات دی مشہور تعداد ہے 6666۔ تے سائیں، اور اے امام رضا دا فرمان ہی ہے، سائیں جیکوں منظوم کیتے ݙوہڑے چ۔ تے قرآن دے حرفاں دی تعداد ہے 3,21,000۔ ایہا تاں وجہ ہے جو بھیݨ کہیں ویلے سڄوں آ ٻاہندی ہئی، کہیں ویلے کھٻوں۔ بوسے واسطے جھکدی ہئی، نہ کئی جاہ زخم توں خالی لبھدی ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے تھیواں۔ ادھے مجمع تک مجلس پہنچ ڳئی ہے۔ میں آہداں جو او آخری عزاداراں تک سارے شریک مکاݨ تھیون تے میں بھائی ضیغم کوں وقت ݙیواں۔ او میں صدقے تھی پوواں۔ امتیاز سائیں دا اصرار ہے، ورنہ میں تاں سݨݨ واسطے حاضر تھیا ہاں۔ تاریخ آہدی ہے جیڑھلے سئیݨ لتھے نا، ایہو جتنے زخماں نال حسین زخمی ہن، بھیݨ دی تعظیم وچ بغیر سر دے حسین دی لاش۔ اپݨی جاہ تے حسین اٹھے کھڑے ہن، فرات دے کنارے تے عباس دی لاش کھڑی، علی اکبر دی لاش کھڑی ہئی، عون و محمد دے لاشے کھڑے ہن۔ شاید میݙے چھوٹے کمزور لفظ ایں بی بی the عزت نہیں ݙسا سکدے۔ دنیا تے تساں سݨدے پڑھدے ہوسو کہ وݙے وݙے شاہان عالم دے وکھرے وکھرے استقبال ہوندن، پھلاں دے مینہ وسائے ویندن، کلومیٹراں تک سرخ قالین وچھائے ویندن، کئی کئی توپاں دیاں سلامیاں ݙتیاں ویندین، دنیا کوں پتہ لڳے جو آوݨ والا مہمان کون ہے۔ میں ثقلین گھلو دنیا دے اس عالم کوں انعام ݙیساں جیڑھا ثابت کر ݙیوے جو کہیں دے استقبال اچ 72 بغیر سر دے لاش اٹھی۔ اے کائنات اچ پہلی تے آخری علی دی وݙی دھی ہے، جیندی تعظیم اچ 72 لاش کھڑی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ کیوں شرماندے ٻیٹھے ہیوے؟ خدا گواہ ہے، مجلس مک ویندی ہے، ذاکر مومن ول ویندن۔ ماواں دھیاں ساری رات مجلس آلی جھا تے روندیاں رہندیاں۔ میݙی عالیہ سیݨ ماء دا ہتھ نپ کے رووݨ آلاں دی جھا ہی ونڄ ݙکھیندی ہے۔ کوئی ویلا جو یاد آندس، ماء دے ڳل لڳ کے آہدی ہے، ویݨ کر کے جو روندے ٻیٹھے ہن، انہاں کوئی میݙا ویروں لہندا ݙٹھا؟ اماں، جب تک عزادار جنت نہ ویسن نا، میں تاں جنت کوئی نہ ویساں۔ بقیع دی مالک سیݨ آہدی ہے، میݙی دھی، جے بھرا دے عزاداراں بغیر تہاکوں جنت ونڄݨا پسند نہیں، تاں ٻچڑے دے مکاݨیاں بغیر جنت ویساں میں وی کوئی نہ۔ لفظ آکھاں، تاریخ آہدی ہے، کجھ دیر گزری ہائی، بغیر سراں دے زخمی لاشاں کوں کھڑیاں۔ بھیݨ کݙاں بھرا دی تکلیف سہندی ہے؟ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، تھک پیا ہوسیں، ہݨ آرام کر، میں راضی ہاں۔ عباس تھک پیا ہوسیں، مسند تے آرام کر، میں راضی ہاں۔ آکھاں لفظ، اگر میݙی سیݨ آپ نہ آہدے تاں قیامت تک شہداء دیاں لاشاں میݙی سیݨ دے احترام وچ کھڑیاں رہیاں۔ ہر لاش اپݨی مسند تے سم ڳئی۔ سیݨ کربلا چوں کوفہ آ ڳئی۔ پہلا خطبہ میری سیݨ پڑھا، ݙوجھا خطبہ چھوٹی سیݨ پڑھا، تریجھا خطبہ امام حسین علیہ السلام دی وݙی دھی پڑھا، جنہاں دے نام دا لاحقہ کبریٰ ہے۔ چوتھا تے آخری خطبہ ساݙے مہاری امام پڑھا۔ اے چار ہستیاں کوفے خطبے پڑھے۔ مک ڳیا کوفہ تے آ ڳئی شام۔ ہوئے ہوئے ہوئے۔ پراݨے ذاکر شام دا لفظ آکھن ہا نا، مومن بے وس تھی کے ہاں چ مکی مریندے ہن تے آہدے ہن، ہائے او گھولی شام، ہائے او گھولی شام۔ ایݙی اوکھی ہئی شام جو ساݙا مہاری امام پوری زندگی راتی روندا رہے تے ہر پچھݨ آلے دے جواب وچ آہدے ہن، الشام، الشام، الشام۔ لوگو، میکوں شام کھا ڳئی ہے، لوگو، میکوں شام کھا ڳئی ہے۔ اے بانگ ملدی پئی ہے نا، اے کربلا والاں دی محنت ہے۔ تاریخ آہدی ہے، چلو اذان تک میں ہک تہاکوں لفظ سݨاواں چا، بس وت ݙو ہی میں لفظ آکھݨن، خوش الحانی اور خوش اصواتی نال جیڑھی ہے میݙی۔ تاریخ آہدی ہے، جیڑھلے بازار عبور کر کے قافلہ دربار یزید اچ پہنچے نا، تے یزید اپݨے دربار اچ وݙے وݙے نغارے رکھوائے ہوئے، بڑے ہیوی نغارے، اٹھ دے چمڑے نال منڈھے ہوئے ہن، تے اتنے وݙے نغارے ہن جو بندہ کھڑ کے چوب مریندا ہا نغارے۔ او مہماناں تے رعب ڄماوݨ واسطے وڄویندا ہا۔ کوئی جو ٻاہر دا مہمان آوے ہا، اپݨی شاہی دے رعب واسطے اشارہ کرے ہا، چوبدار نغارے وڄاون۔ تاریخ آہدی ہے، جیڑھلے پاک قافلہ ڳئے نا، یزید دا ہک لڑکا ہے جیندا نام ہے خالد، تاریخ اچ ایویں لکھو۔ او ساݙے چوتھے امام دے کول آ کھڑے، آہدے، علی زین العابدین، میݙا پیو کیݙا وݙا بادشاہ ہے، جیندے ایݙے وݙے نغارے ہن۔ سݨیے نغارے دی آواز کئی میلاں تک ویندی پئی۔ پورے دربار تے ہیبت چھا ڳئی ہے نغارے۔ سجاد، توں جو آہدیں میݙا پیو وی بادشاہ ہے، میݙے پیو دے تاں اے نغارن، تیݙے باپ دا کوئی نغارہ ہے؟ اس توں وݙا لفظ تاں میں آکھ ہی نہ سکدا۔ بس اسی یک ڳالھ کیتی ہے جو اذان the time ہوئے، مؤذن گلدستہ اذان تے کھڑ کے آکھے، اللہ اکبر۔ تیݙا چوتھا امام آہدے، او تیݙے پیو دا نغارہ ہئی، اے میݙے پیو دا نغارہ۔ شاید میں سمجھا سکاں یا نہ، لفظ اس توں بڑا میں تہاکوں تحفہ کر ہی نہ سکدا، ݙے ہی نہ۔ اذان جئیں گھر دا نغارہ ہووے، اوئے ہوئے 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 ہوئے۔ سبحان اللہ کہہ سکدا۔ اذان جس گھر دا نغارہ ہے، اس گھرانے توں وݙا کیندا گھر ہو سکدا ہے؟ او میں صدقے تھی پوواں۔ کتنا عرصہ رہن شام، میں وقت دا تعین نہیں کر سکدا، جو روایات ڈھیر ساریاں۔ بس ایہو کجھ آہداں، اتنے شام رہن تے ایہو جیہا نور محل ݙتا ہانے۔ ہائے، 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 ہائے۔ سچ ݙسائے، نور محل ہووے ہا تاں چھت ہووے نہ ہا۔ جتھاں نہ گرمی توں کوئی محفوظ رہ سکا ہا، نہ سردی توں محفوظ رہ سکا۔ اتنا عرصہ رہن شام، جیڑھے قید ختم ہوئی ہے، سیݨیں چوں کوئی سیݨ پہچاݨی نہیں ویندی۔ نہیں پتہ لڳدا وݙی شہزادی کیڑھی ہے، نہیں پتہ لڳدا علی دی خاموش دھی کیڑھی ہے، نہیں پتہ لڳدا لاہور دی ملکہ بی بی کیڑھی۔ بس بھائی، اذان دی وجہ توں میں تھوڑا رک رک کے پڑھدا رہیاں، جو میں اڳلا جملہ پڑھ گھناں۔ زیادہ وقت نہ گھناں، ٹائم بچاواں۔ ہݨ میݙا ساتھ ݙیو تے میں ݙو لفظ سوز نال تہاکوں سݨاواں چا۔ جیڑھیاں ہنجوں منظور ہن سائیاں کوں، او آل محمد دے دربار اچ مکاݨے شامل ہوویسن۔ آخری لفظ آکھے میݙی سیݨ شام چھڑیندے ہاں، جیندے نال شام ہل ڳئی ہے۔ آیت اللہ دستغیب ایرانی عالم لکھے، 25,000 عورت میݙی سیݨ کوں وداع کرݨ آئی ہے۔ اور اے او 25,000 عورت ہے جیڑھی سکدی پئی ہئی جو کݙاہیں موقع ملے، یزید نہ روکے تے اساں 72 دیاں ماتمداراں کوں پرچا آؤں۔ آئے کرو نا مجلس اچ، امام بارگاہ تے قدم رکھو، سر نوایا چا کرو، اکھیں جھکائیاں چا کرو۔ کیوں جو ہر مجلس اچ مرداں دے دروازے تے سجاد تے باقر استقبال اچ، تے مستورات دے احترام اچ دروازے تے ماواں دھیاں کھڑیاں ہوندیاں۔ سر جھکا کے آسیں، آکھسن جو ساݙا ارمان گھن آیا، ساݙا ݙکھ درد گھن آیا۔ تاریخ آہدی ہے جݙاں 25,000 عورت میݙی سیݨ کوں پرچاوݨ آئی ہے نا، ساریاں دے سیاہ لباس ہن، سر برہنہ ہن، پا برہنہ ہن، سندلے موت دے ٻدھے ہوئے ہن۔ علی زین العابدین آکھے، پھپھی اماں، مبارک ہووی، بھرا حسین جت ڳئے۔ ٻچڑا، کوئی نویں ڳالھ ہے؟ اماں تیکوں بھرا دی لاش تے رڄ کے نانہے رووݨ ݙتا۔ ٻاہروں 25,000 عورت تیکوں مکاݨ ݙیوݨ آئی۔ ٻچڑا، کیڑھی حالت نے؟ اماں، سر تا پا سوگ دے لباس اچ۔ او میں صدقے تھیواں، کتنے پیارے ہس بھرا دے مکاݨی۔ آہدی، علی زین العابدین، انہاں کوں آکھ اندر حویلی اچ کٹھیاں نہ وڑن، ہک ہک ہو کے آوے۔ کیوں اماں؟ بی بی آہدی، تھکی ہوئی تاں ٻہوں ہاں بازاراں درباراں نرواراں دی۔ میں چاہندی ہاں جو میں حویلی دے دروازے تے اٹھی کے ہر مکاݨی دا استقبال، تاکہ دنیا کوں ݙساں حسین دے رووݨ والاں دا کیا شان ہے۔ عورتاں ٻہہ ڳئیاں، میری سیݨ پوری کربلا دی تاریخ ݙسی۔ تے آخر تے بی بی ہک لفظ آکھے، جئیں میکوں تاں کئی مہینے روایا ہا۔ آکھو تاں میں تہاݙے نال اے جملہ شیئر کرینداں جو چہلم دی مجلس ہے، جس حد تک ہو سنڳے تساں مکاݨ اچ شامل تھیوو۔ سیݨ 25,000 عورت دو ݙٹھے، فرمیندن، شام دیاں وستیاں، سال تہاݙی مہمان رہی، ہݨ میݙی قید ختم ہو ڳئی ہے، میں وطن پئی ویندی ہاں۔ بی بی آہدی، آہدی ایہو کجھ ہاں، جݙاں پہلی دفعہ آئی ہم، رش ٻہوں ہا۔ تہاݙیاں جھولیاں مصروف ہن، ہو سڳدا ہے کہیں عورت دی کوئی حسرت رہ ڳئی۔ بی بی آہدی ہے، وت جھولیاں بھرو، پتھر مارو، میں جھلیندی ہاں۔ صدقے، صدقے، صدقے۔ جی بابا، جی بابا، مجال۔ سائیں نوکر بابا، بڑی قبولیت ہے سائیں۔ بسم اللہ، آباد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوائے اس غم دے کوئی غم نہ ݙیکھو۔ شاید میں سمجھا نہیں سکیا۔ خدا گواہ ہے، ایہا شام ہئی جیندے دروازے تے میݙیاں سیݨیں ترائے دفعہ ݙینہہ چڑھدا ہی ݙٹھا ہے، وت لہندا ہی ݙٹھا۔ بازار سجدے رہے ہن، لوگ جمع تھیندے رہے ہن، میݙیاں سیݨیں کھڑیاں رہیاں۔ بی بی آہدی ہے، ہو سڳدے کہیں عورت دی رش دی وجہ توں کوئی حسرت رہ ڳئی ہو۔ ہݨ رش تھوڑا ہے، میں بھرا دی محبت وچ پتھر جھلیندی ہاں۔ ایہ لفظ تاں نہ ہن، شام دیاں عورتاں دیواراں نال ٹکراں مارݨیاں شروع۔ ہتھ ٻنھ کے آہدیاں، کریم دی دھی ایں، کریم دی بھیݨ ایں، ساکوں اللہ واسطے معاف کر، ساݙے نال بادشاہ دھوکا کیتے۔ ساکوں آکھا ہس میݙے باغی ہن، میݙی حکومت نہیں منیندے۔ سیݨ، اساں غلط فہمی اچ پتھر مارن، ساکوں تاں ہݨ پتہ لڳے جیڑھی مباہلے اچ ڳئی ہئی، مباہلے آلی نبی دی دھی دیاں دھیاں قید ہو کے آ ڳئی۔ سبحان اللہ۔ کیوں شرماندے ٻیٹھے ہو چہلم سݨݨ والے؟ صدقے تھی، صدقے تھی پو۔ بی بی آہدی، اچھا، دھوکا کیتا نا بادشاہ تہاݙے نال؟ میں کریم دی دھی ہاں، بنت کریم ہاں، اخت کریم ہاں، میں معافی ݙتی۔ تہاݙے نال بادشاہ دھوکا کیتا۔ او مکاݨیو، جݙاں سیݨ آکھے، اچھا، میں تہاکوں معاف کیتا۔ ہݨ شام دیاں کوئی ضعیف عورتاں اٹھیاں، کمر جھکی ہوئی ہے، سیݨ دے سامݨے ہتھ ٻدھی کھڑی۔ آہدیاں، بی بی، جے دلوں ساکوں معافی ݙتی ہے، وت آپ تاں شام چھوڑ کے مدینے پئی ویندی۔ منت لا، شام چھوڑݨ دے ٹائم ساݙے ذمے کوئی شام دا کم لا۔ شام دے کم دا نام ہے، بھرا دیاں ضرباں بھل ڳئیاں، ترائے دفعہ ٻیٹھی ہے، وت اٹھی ہے۔ بی بی آہدی ہے، میݙا ہکو کم ہے، غریباں آلے قبرستان میݙی سکینہ دی قبر ہے۔ جݙاں رات دا اندھیرا ودھ ونڄے، گھراں چوں ݙیوے ٻلائے چا، میݙی دھی دی قبر تے لڳیا ونڄائے۔ آکھائے سکینہ، روزانہ پچھدی ہیں، قیداں کݙاں چھٹسن؟ سبحان۔ یقیناً تھکاوٹ ہے۔ تھوڑی جئی میں کوشش ٻئی کرینداں چا ہک جملے دی۔ زمانہ سمجھ نہ سکا۔ ہائے، اڄیں دنیا آہدی، شیعہ کیوں روندن؟ او کملا، توں تاں اے پچھا کر، ایݙے ݙکھاں دے بعد قوم جیندی کیویں ودی؟ کئی او جے ذاکر ہن، کئی مومن ہن، جیڑھے مجلس پڑھدے مر ڳئے، مجلس سݨدے مر ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاں اے پچھا کر، آسمان کیویں کھڑے، زمین کیویں کھڑے؟ سئیں وعدہ ہویا، ہر اندھیری رات شہزادی دی مزار تے ݙیوا ٻلیساں۔ جیڑھے لے گرمی وسی، معصومہ دی قبر تے ٹھڈے پاݨی دا چھڑکاؤ کریساں۔ وعدہ، وعدہ۔ ہݨ میݙی سئیݨ جلال دی حالت اچ آئی۔ ایہو لفظ سمجھی۔ 25,000 شام دی عورت دو سئیݨ ݙتے۔ بی بی آہدی ہے، مسافرہ نہ سمجھا، قیدݨ نہ سمجھا۔ میں امیر المومنین دی دھی، 18 بھراواں دی بھیݨ ہاں، حسین دی محافظ ہاں۔ حسین دی شہادت میں بچائی ہے شام۔ میں وطن پئی ویندی ہاں، تہاکوں جیڑھی جیڑھی شے دی ضرورت ہووے، میں کھڑی ہاں، میکوں ݙسو۔ اوئے ہوئے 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 ہوئے، اللہ مان، اللہ مان، میݙے کول کجھ منگو۔ سئیݨ کجھ نہیں منگدی، نہ رزق دی وسعت، نہ اولاد دی کمی، کجھ نہیں منگدی ہاں۔ سئیݨ، اگر کرم کریندے وے، ہکو احسان لاؤ۔ بی بی آہدی ہے، کیڑھا؟ آہدیاں، اساں سݨی ٻیٹھی ہاں، توں شہیداں دے سر نال کربلا گھدی ویندیں۔ جو تیں آکھے پہلے ہر شہید دا سر اوندی لاش نال کربلا دفنیساں، وت کربلا چوں مدینے ویساں۔ جݙاں پہلی دفعہ سر آئن، سر نیزاں تے آئن، رش ٻہوں ہئی۔ اساں رڄ کے نائیں ݙیکھ سنڳیاں، 18 بنو ہاشم دے سر منگوا۔ اساں ݙیکھݨا چاہندیاں ہائیں، ݙیکھاں اکبر دی ݙاڑھی کیویں لتھی ہے۔ اساں ݙیکھݨا چاہندیاں ہائیں، ݙیکھاں عباس کتنا شہزور جوان۔ اچھا، شہداء دے سراں دی زیارت۔ اچھا، سئیݨ دروازے تے ݙٹھے، سجاد ٻچڑا، تھوڑا جیہا سنبھل، حوصلہ کر، رت روک، شہیداں دے سر بھیج، کٹھے نہ بھیجیں، ہک ہک سر بھیج۔ وت سئیݨ اتھاں ݙٹھے جتھاں 18 بنو ہاشم دیاں سراں دیاں وارث بیبیاں ٻیٹھیاں۔ بی بی آہدی ہے، سجاد سر بھیجیندا پیا ہے، ساریاں نہ اٹھیون، جیندا سر آوے۔ ہک کلی سر دی وارث مستور اٹھی کے دروازے تے ونڄے، سر چا کے 25,000 عورت کوں زیارت کرا۔ آ میݙے سر تے قرآن رکھ، مقتل دیاں کتاباں دی ذمہ داری نال کھڑا آہداں۔ ہر سر کوں چاوݨ واسطے ہک کلی سر دی وارث مستور اٹھیندی ہئی۔ آخر تے سجاد ہک سر بھیجے جیندے اتے اتنی غربت پئی وسدی ہئی، جیکوں برداشت کوئی نہیں کر سنڳا۔ 25,000 عورت جھولی بݨا کے دروازے توں بھڄ پئی ہے۔ ہک آہدی ہے میں چیندی ہاں، ٻئی آہدی ہے میں چیندی ہاں، ٻئی آہدی ہے میکوں چاوݨ ݙے۔ اے کیندا سر ہے؟ رباب دے پتر علی اصغر دا سر ہے، جیندی ماں پچھلی رات آہدی ہئی پیا تارا فجر دا۔ لعنت اللہ علی اعدائہم اجمعین۔ سیدھے دی عمرہ تیری میں تیرے گھر دا فاٹا، پروفیسر دا پوترا۔ اچھا۔ ندیم گھلو دا۔ اچھا۔ میں پیو ہاں۔ اچھا، حیاتی۔ میں ربانی شاہ دا پیو ہاں۔ اچھا۔ سکھر وچ آیا کھڑا۔ اچھا۔ دوزخ ٹھنڈا ہوسی جیڑھی بکھر گرمی وچ۔ پہلی صفحہ توں آئی تے ودا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے تے نماز تھیندو نہیں پڑھدا تے سٹیج نہیں چھوڑنی۔ ہمت نہیں کسی کی عزادار کے سوا، ہمت نہیں کسی کی عزادار کے سوا، جو موت سے پہلے کفن اپنا خرید لے۔ اب آپ کے سامنے شہر حسینیت، مصور غم، جناب ضیغم ذکی صاحب آف ملتان۔ یہ وہ ماتمدار ہیں، یہ وہ شاعر ہیں جس کے مرثیے